بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, video شروع کرݨ توں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ میݙی ویڈیوز کوں لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ تے اتھاؤں کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، میں سویرے 10 وڄے والے لیکچر تک گھن آئی ہاں میں، 10 کولوں 11 وڄے تک۔ ول ٻاہروں ہئی گرمی، روزہ وی ہئی، ٻاہوݨ دی جا کائنا ہئی کہ ونڄ تے کتھے بندہ ٻہہ تھیوے چھاں تے۔ تے جیڑھی چھاں والی جا ہئی، اتھاں کہ چھوہریں پہلے اپݨی جا ملی ٻیٹھیاں ہن۔ ٻاہروں دیاں جیڑھیاں چھوہریں آندیاں ہن ڈے سکالر، تاں او شودیاں تاں کتھائیں ٻاہوݨے نے۔ تہاکوں پتہ ہوسی، جیڑھے میݙے ریگولر ویور ہن نا، کہ کجھ ݙینہہ پہلے، کجھ ݙینہہ کیا پیا، ݙو ترے ݙینہہ پہلے او میں فارم چائی ودی ہامی، کینچی پالا، او سگنیچر کرواوݨا ہئی۔ اٹھویں ݙیہاڑے او حالی تک سگنیچر نہیں تھیا۔ کئی ویلے HOD دیر نال آندی ہے تے میں جلدی ونڄ کھڑدی ہاں، کئی ویلے HOD جلدی آندی ہے تے میں دیر نال ونڄ کھڑدی ہاں۔ حالی تک او فارم سگنیچر نہیں تھیا۔ تاں ہݨ ویساں، دوست نے میسج کیتے کہ HOD آئی ٻیٹھی ہے تے آ تے سگنیچر کروا گھن۔ 11:30 تھیندے پئن، 12 وڄے لیکچر ہے، آدھا گھنٹہ ہے، جے توڑی میں ونڄ تے سگنیچر کرویندی ہاں تے سگنیچر کروا تے ول لیکچر گھنساں۔ ویورز، اتنی دھپ دے وچوں اے گزر تے ایویں آکھو کڑھائی دے وچوں تلیج تے ونڄݨا پوندے، کتھے ونڄݨا ہووے تاں۔ ویورز، میں فارم کڈھ گھناں جیڑھے سگنیچر کرواوݨے۔ اے ہن، انہیں کوں سگنیچر کرویندی ہاں ڄل تے، کیا پتہ اڄ ہی تھیندن یا کائنا۔ جمعہ، امی تاں آہدی پئی آ جاؤ پئے۔ اڳوں میں جمعرات کوں چھٹیاں ݙیسن، جمعرات کوں تاں 29 بݨدی پئی۔ ہی ویسوں پئے انشاءاللہ۔ چھٹیاں کب ہو رہی ہیں؟ میم نے تو جمعرات کا کہا تھا، جمعرات 29 رمضان بن رہی ہے، 29 کو تو ہو نہیں سکتی، منگل بدھ ہوں گی، اس سے اچھا ہے ویک اینڈ ضائع نہ کریں، گھر ہی چلے جائیں۔ ویورز، ڄل تے ہݨ پتہ کریندی آئی ٻیٹھی ہے کائنا۔ HOD آئی ہوئی ہے، بیٹھی ہوئی۔ السلام علیکم۔ میں یہ سگنیچر کروانے تھے HOD سے۔ ویورز، فائنلی اتنے ݙینہہ دے بعد میݙی HOD دے وی سگنیچر تھی ڳئے تے ہݨ ڄلدے سے کوں ٹریژر آفس جمع کرویندے سے، نہیں، اکاؤنٹ آفس۔ ڄلدے کوں اکاؤنٹ آفس جمع کرویندے سے۔ ویورز، میݙی تاں لڳدے قسمت خراب ہے وے۔ کیوں؟ اٹھویں ݙیہاڑے فارم چائی تے ودیاں تے سگنیچر نہ تھیندے پئے ہن، ہݨ فائنلی سگنیچر تھی ڳئے۔ تاں ایندے وچ ایشو آندا پیا کہ پچھلے سال والا کائنا ملسی، صرف ہک سمسٹر دے ملسی۔ میں خوش تھئی ودی ہامی جو کجھ پیسے مل پوسن تے فون بݨوا گھنساں۔ کل میݙے قسمت دا ستارہ ݙبیا پئے۔ Welcome back viewers, welcome back. کتھوں نندر کر تے۔ ویورز، میکوں ہئی بخار، سویرے تہاکوں پتہ ہے یونیورسٹی ڳئی ہاں، میں تو کر فارم فل کرواوݨا ہن تے ترے لیکچر وی ہن، لیکچر گھنݨے ہن، لیکن میں لیکچر ہک گھدم، کیوں گھدم، میں او وی تہاکوں ݙسیندی ہاں۔ پہلے تاں تہاکوں فارم والا رولا ݙس ݙیواں کہ سکالرشپ دے میرے کول ترے فارم ہن، 5-5 ہزار دے۔ میں خوش تھی ودی ہم بھئی میکوں 15,000 ملسی، لیکن او میں تہاکوں پتہ ہے، تہاکوں کیا پتہ ہے، اللہ سئیں میری قسمت چنڳی کرے، کیا آکھاں ہݨ۔ تے اڄ کل میرا ستارہ گردش اچ ہے۔ او کیا تھئے میرے نال، ہن نے آکھیے پہلے والے جیڑھے ݙو فارم ہن، او کائنا تہاکوں ملسن، تے ہک جیڑھا ہی سال والا ہے، او مل ویسی۔ مطلب ادھی فیس ریٹرن کریندن، ادھی فیس ٹیوشن فیس۔ میݙی مثال دے طور تے اگر 25,000 فیس ہے، ہوندے وچوں 10,000 جیڑھی ہوندی ہے نا، او ٹیوشن فیس ہے میݙی، تے ہوندے وچوں 5,000 او واپس کریندن۔ لیکن ویورز، ترے فارم ہن، میکوں ہک ملے۔ ولا تہاکوں حال ݙیواں، لیکچر گھنݨ ڳئی ہم، ہک لیکچر گھدم۔ ہک لیکچر کیوں گھدم؟ ٻہوں زیادہ بخار ہئی میکوں، میرے کولوں ٻہیندا نہ پئی، گرمی ہئی، فل گرمی ہئی، تے میرا ہاں ماندا تھیندا پیا۔ ہک تاں روزہ ہئی، روزہ وی ٻہوں لڳا ٻیٹھا ہئی۔ ہک لیکچر گھدے میں تے ݙوجھے لیکچر دی ہمت کائنی۔ ول ونڄ تے میم کوں آکھیے کہ میم، میرے کولوں لیکچر گھنݨ دی بالکل ہمت کائنی وے، بخار ہے میکوں، اگر تساں آکھو تاں میں ونڄ تے ہاسٹل ریسٹ کراں۔ میم نے آکھیا چلو ٹھیک ہے، توں ونڄ ریسٹ کر۔ واپس آئی ہاں ہاسٹل، سم ڳئی ہاں میں تے ہݨ اٹھی ہاں۔ تقریباً 4:30 the time تھیندا پئے۔ ویورز، سویرے جیڑھا ہے نا ٻہوں زیادہ گرمی ہے، اتنی دھپ، تپش، تے ہݨ کجھ موسم صحیح ہے۔ میں ہݨ اٹھی ہاں، ہوں ویلے تاں گرمی کولوں میݙے اکھیں نہ کھلدیاں پیاں، طبیعت خراب ہے اݙوں، تے کجھ نہ سمجھ آندی پئی، ویڈیو ہی کائنی بݨائی۔ تے ہݨ اٹھی ہاں، ہݨ ماحول وی فریش تھیا کھڑے، مطلب ماحول کیویں فریش ہے، موسم جو اچھا صاف، ظاہر ہے ماحول ہی فریش لڳسی۔ اے ݙیکھو، اے سورج نکلیا کھڑے لیکن تھوڑا تھوڑا مدھم ہے۔ اے ہے کہ دھپ جیویں چبھدی ہے منہ تے، پٹیندی ہے، او کائنی۔ تے موسم ٻہوں اچھا تھی ڳئے، چلو اللہ دا شکر ہے۔ تے ہݨ ٻیا افطاری دا انتظار ہے، روزہ ٻہوں لڳا کھڑے۔ ویورز، اے چیک کر گھنو، اے ہیرا میکوں فون نہ ݙیندی، میݙے موبائل ہتھیں لڳے تے میں پاسورڈ چینج کر سٹے، ہݨ آہدی میکوں ݙے۔ نہیں پتہ پاسورڈ دا نہ میں چینج کیتے۔ میکوں کیا نہیں پتہ ہیرا، کیا نہیں پتہ میکوں۔ کھڑ میکوں ݙے، ٹرݨ پھرݨ ݙے۔ میں پاسورڈ چینج کائنی کیتا تیݙا۔ میں تیرے موبائل کوں ہتھ ہی کائنی لایا۔ جی سکی۔ ایݙو چھوڑ ہے میکوں۔ میں تیرے نال نہیں الیندی۔ میں کوئی نخرے شخرے کائنی، پر میں تیرے نال نہیں الیندی۔ امبلیاں تھیاں کھڑے نے، اوݙے ݙیکھ، چھوٹیاں چھوٹیاں کھاندی۔ اے ہک تاں میں چئی 15 پرو میکس کھڑی ہاں۔ زینب the phone ہے وے، ایندا رزلٹ چیک کر گھنو۔ چلو کوئی ڳالھ نہیں، جیڑھی شے آہدن نے مجبوری والے گݙا کوں وی پیو بݨاوݨا پوندے۔ ویورز، اے پتنگ آیا پیا، ایندا ڈیزائن چیک کرو کیویں ہے۔ پلیٹاں شلیٹاں چائے سے، بوتلاں، کین، روٹی گھنݨ ویندے پئے ہاسے۔ پہلے اساں آکھے پاݨی بھر گھنوں، تے او انکل کوں کل سامان منگواوݨا ݙتا ہاسے، اوہی چاتی ہوں۔ ویورز، سویرے جتنی گرمی ہئی نا، ہݨ اتنی ہی پیارا موسم بݨیا کھڑے، ٹھنڈا ٹھنڈا، اتنی تیز ہوا چلدی کھڑی ہے۔ اے ݙیکھو، اے پترے چیک کرو تساں۔ کیا کیتی ودے ہو مرو؟ کھیر تے برا۔ اے شلوار ذری جھکی نہیں ودی؟ استغفر اللہ۔ جھکی ودی ودی، اچی کر۔ ویورز، اتھاں کے نولو ہی ہن میں۔ ہاں، نولو میکوں کھندا پئے۔ ہیرا دے اڳوں گزرے، مردی ہے خود۔ کتھاں ہے؟ ڳیا تاں اتھائیں کتھائیں ہے۔ اے ݙیکھو، ہک ٻیا پتنگ۔ اڄ حیدر نال فون تے ڳالھ کیتے وی، آہدے کݙݨ ہوسے۔ میں آکھیا، میں کل پرسوں تک آ ویساں۔ پتنگ چاتی آویں، ہݨ میں اتھاں پتنگ کٹھے کریندی کھڑی آں، جیڑھے ہن چا ڳیاں، ہوں کوں کوڑ ماری کھڑی آں۔ ٻئے ڈھیر سارے لاتے نو، شودا آسرے اچ کھڑا ہے۔ ہیں آپی، ڈھیر سارے ہن؟ میں آکھیا، ہاں۔ آپی نا بی بی سݙیندے میکوں۔ ہیں بی بی، پتنگ لاتھن؟ واقعی لاتھن؟ میں آکھیا، ہاں لاتھن، ڈھیر سارے لاتھن۔ اے ٻال کیندے آئے کھڑے نی اتھاں کے اڄ؟ اے کون ہے؟ او ادھر آؤ، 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 بات سنو، ادھر کچھ نہیں کہتی، ادھر آؤ، کچھ نہیں کہتی۔ یہاں کس کے ساتھ آئے ہو؟ ہیں؟ کس کے ساتھ آئے ہو؟ ہیں؟ کون سی مما؟ ہیں؟ اندر والی۔ نام کیا ہے مما کا؟ ہیں؟ کیا نام ہے؟ اوپر دیکھو، مما کا کیا نام ہے؟ کیا کرتی ہیں یہاں پہ؟ ہیں؟ دہی بلوں کا کام۔ دہی بلوں کا سٹال لگایا ہوا یہاں پہ۔ اچھا، آپ کا نام کیا ہے؟ ہانیہ۔ اور آپ کا نام کیا ہے؟ اذان۔ ہیں؟ اذان۔ اذان تو میرے بھائی کا نام بھی ہے۔ ہائے کرو، اذان بھیا کو ہائے بولو۔ ہائے۔ بولو، میں بھی اذان ہوں۔ ہائے۔ بولو، میں بھی اذان ہوں۔ ہاں، آپ کا نام کیا ہے؟ ہادیہ۔ کیا؟ ہادیہ۔ ہادیہ۔ یہ بہن بھائی ہو تینوں؟ چلو۔ ایک بڑی بہن۔ ہیں؟ ایک بہن بڑی اندر ہے۔ انکل، سارا سامان، چاول تے گھیو۔ اے انکل، 200 دے چاول، 300 دا گھیو۔ ویورز، اے ہاوے ساݙا سامان، اے 500 دا ہے۔ اے ادھا کلو گھیو تے کلو چاول 500 دے پکڑے دا۔ اتنی مہنگائی تھی ڳئی ہے، اپݨے ہتھوں لڳدن تے پتہ لڳدے۔ اوں تاں آنٹی 300۔ یکی تاں وچ ویٹی ویندی۔ وچ ویٹی ڳئی ہے جیڑھی ݙے سٹی۔ ویک پا ݙیو۔ آنٹی آلو سٹو۔ ݙے سائیڈ ݙیو۔ میکوں ݙو دے ݙیو، میں آں تے میݙے نال وی میں آں۔ ایݙے سٹو۔ ہک ٻئے سٹ ݙے۔ او آہدی ہم نا ہیرا کوں ہیرا دی ہستی دے مطابق شے ملدی ہے۔ اے ݙیکھو، اے ݙو پکوڑے چا ݙتے نے۔ ویورز، اساں تاں کھانا گھن ایسے زینب تے میں تے ہیرا شودی کوں تاں تھوڑا تھوڑا ݙیندے نے، اوندی ہستی دے مطابق۔ او آہدی ہے، میکوں شرم نہ لڳدی ہے گھندے ہوئے۔ بلا ہوئے جتنا۔ اے ݙیکھو، او شودی کوں پورا سورا کیتی کھڑے نا۔ چل چل، تیکوں کافی ہے۔ ویورز، اے اپݨے پاݨی دی بوتل فریج اچ رکھی ویندے سے۔ افطاری کر تے ولسوں تے ول ٹھڈی تھئی پئی ہوسی شام کوں۔ او لائیو آوݨ دے بعد چیسوں ایکوں۔ اے میں اپݨی آن کیمرہ ݙو بوتلاں رکھی ویندی ہاں، جیڑھے چاتا او ول ہنے دی خیر کنا ہوسی۔ اے ݙیکھو، اے میں رکھی ویندی ہاں۔ اڄ اے ساݙا افطاری دے سامان ہے وے۔ کل تاں ہئی گوبا، اڄ آلو والے چاول پکے پئن۔ تے افطاری the time تھی ڳئے، اساں افطاری کر گھنوں، دعائیں وچ یاد رکھائے، میں وی تہاݙے کیتے دعا کریساں تے ملدے سے ہݨ افطاری دے بعد۔ اتھاں تاں ٻہوݨ نہیں آندا پیا، گرمی ہے، ٻاہروں جتھاں کھٹڑا سٹے سے کل اتھائیں ڄل ٻہندے سے، ہیرا ہی چاتی ڄل سارا سامان، مطلب نماز ہی اتھائیں پڑھ گھنسوں۔ ہٹاں۔ او وے چا تے او جلدی، او روزے the time he تھی ڳئے۔ مہناز عرف کالے پیرے والی پورت تھی ٻہہ۔ کہیں نہیں بݨیندی پئی، پورت تھی، میں اپݨی بݨی ودی آں۔ تمیز کائنی تیکوں، روزے والے دے اڳوں کھاندی ٻیٹھی ہیں۔ ہیرا ٻیا سامان۔ گلاس ہے چاتی۔ ٻیا سامان۔ اے حجاب ظاہر ہے، ڳل پئی ہوئی میݙے۔ توں میݙے ڳل پئے ڳئی ہیں، میں تیݙے۔ میں تے کھڑی ہاں، جواب ہے ملنا۔ تے اندر گرمی جو ہئی۔ ویورز، اے سارا سامان ٻاہروں چائے سے، اندروں ٻہوں گرمی ہے تے اتھاں ݙیکھو اے موسم، کھلا ماحول ہے، وی آئی پی موسم ہے، ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے۔ مہناز، وصل تے ساݙے حاضر ہے کدے۔ ویورز، افطاری کر گھدی ہے تے ہݨ نماز پڑھ گھناں۔ نماز پڑھ تے ویڈیو اپلوڈنگ تے لاوݨی ہے۔ تے مطلب تراویح پڑھنے ہن۔ میں نماز پڑھݨ ڳئی ہاں، واپس ولی آں، زینب آکھے دہی بھلے عروج ݙے ڳئی ہے تے آہدی ہے میں خود بݨائن۔ اچھا، حالی میں ٹیسٹ تاں کائنی کیتا عروج، اوں کولوں پہلے ہی thank you, ٹھیک ہے۔ ساری پلیٹ ݙے ݙے۔ پلیٹ کیڑھی؟ جیڑھی ویلے دہی بھلے ݙے ڳیا میں۔ مرو، دہی بھلے تاں ݙے ڳئے وے، ساݙی لڑائی پوائی ہے وے، ذری ہک چوکھے نہ ݙے سڳدے ہاں وے۔ بس بݨائے تھوڑے جئیاں سے نا، چنڳی چیز ول تھوڑی بݨدی ہے۔ ہاں نا، ویسے مزے دے، thank you. پہلے میں ولاگ تیری ویڈیو پاتی ٻیٹھی ہاں، تیرے دہی بھلے دی تیری نا مزے دے ہن۔ تے ساݙی لڑائی پئی پئی ہے، زینب بندہ رسی ٻیٹھی ہے۔ ہاں، سچی مذاق تھی علاوہ۔ اتوار سارے کولوں افطاری ہے، لازمی ہے۔ انشاءاللہ۔ ضرور، لازمی۔ سمونا، توں کیا آہدی پئی ہیں، تیرے ہاتھ کیا؟ دیکھیں، میں نے بھی اس طرح کا کڑا پہنا ہوا ہے۔ میں اہل تشیع نہیں ہوں، لیکن مجھے شوق چڑھا ہے۔ میرے ہاتھ بھی ولاگ میں لے لو۔ اے آہدی میرے ہتھ ولاگ اچ گھنو۔ ٹھیک ہے، اساں لازمی آس۔ Thank you. ٹھیک ہے۔ بابا عروج تاں ٹھاری کھڑی ہے ساکوں۔ زینب ناراض تھئی پئی ہے تے او زینب کیتے ولا دہی بھلے ݙے ڳیا، لیکن زینب تاں کھادے کائنی، او اپݨی ناراضگی اچ۔ میں کہیا چلو توں ناراض رہ، میں کھا گھناں، دہی بھلے مزے دے بݨے پئے ہن۔ بکھ لڳی ٻیٹھی تے ݙوجھی شفٹ ہے وے۔ ویورز، ہݨ پڑھسوں تراویح، تراویح پڑھ تے آ ویسی، اٹینڈنس لڳوا لے، اٹینڈنس لویسوں۔ اوں توں بعد میݙے نال نال رہوائے، اڳوں تے ݙکھیساں کہ کیا کرنے اڄ۔ ویڈیو سکپ بالکل نہ کرائے، اڄ ہک ٻہوں اہم کم کرنے اینڈ اچ، میݙے نال رہوائے، ٹھیک ہے۔ ویورز، آ ڳئے سے ہݨ تراویح پڑھݨ کیتے، ہݨ تراویح پڑھ گھنوں۔ تے ولا او جیڑھا تہاکوں کم ݙیسی، میں اہم کم رہندا پئے، ڄل تے او اہم کم کریسوں۔ اے میری جا نماز ہے، اے حرا دی ہے۔ ویورز، تراویحاں پڑھ گھدن تے ہݨ ڄلے سے او کم کرݨ۔ فائنلی ڄل تے تہاکوں ݙسیندی ہاں کہ او کم ہئی کیا، جیندا میکوں انتظار ہے، تہاکوں پتہ نہیں ہئی یا کائنا۔ حرا، حرا، وت کیݙے بھڄ ڳئی؟ فون دا کور ہی نہیں وچ پیا۔ جلدی آ۔ اے وت پراݨا کور کتھوں ڳولے میݙے فون والا؟ جی ہاں۔ اچھا، ایہو لا چاہے گی۔ اڄ حرا دا وی فون ڈھٹھے تے ایندی منڈھی نکتی لاتھی ہے۔ چا ہݨ لا تے ڄلوں۔ ہݨ میں تہاکوں ݙساں کہ او اہم کم کیا ہئی۔ او اہم کم ایہو ہئی، جیڑھا ہوں ویلے پاݨی دا بوتلاں نہ رکھ ڳیا سے، او تہاکوں میں آکھیا میں آن کیمرہ ݙکھاواں کہ لاتھے یا چوری تھی ڳن۔ تقریباً جے تک میکوں لڳدے کہ چوری تھیاں پیاں ہوسن، لیکن ڳول گھنوں۔ حرا، بوتلاں کین وی؟ پن؟ ڳول، اچھا توں چا۔ شکر ہے ویورز، بوتلاں ساݙیاں لاتھین۔ اتھے ہی کریندے پئے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ ملسوں ہک نویں ولاگ دے وچ۔ ہوں کولوں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن دباوݨا نہ بھلائے۔ ملسوں ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔